هڪڙي ڳوٺ ۾ زال مڙس ٻه ڄڻا رهندا هئا ۽ انهن جو هڪڙو نوجوان پٽ هو. هاڻي پيء ويچارو سڄو ڏينهن محنت مزوري ڪندو هئو، هنن جو پيٽ پاليندو هو، پر ڇوڪرو به نوجوان هجي، ڪم ڪار جي اصل هن کي هجي ئي نه، سڄو ڏينهن گهر جون ويٺو کٽون ٽوڙي ستو پيو هجي، ڪيڏي مهل هتي رلڻو ته ڪيڏي مهل هتي رلڻو، ڌنڌو ڌاڙي اصل هرگز نه ڪري. هڪ چڪر ماء چوڻ لڳي پنهنجي نوجوان پٽ کي ته ابا تون هاڻي ڪمائي جيڏو ٿي ويو آهين، تنهنجو پيء ويچارو هتي هتي محنت مزوري ڪري پيو، پيرسن آهي، تون وڃي ان سان گڏ ڪو ڪم ڪار ڪر، ڪا ڌنڌي ڌاڙي جي ڪر، جي پاڻ سکيا ۽ سولا ٿي وڃون، ڪجهه پنهنجي سهولت ٿي وڃي. ته اتي ڇوڪرو چوڻ لڳو، امان هاڻي آئون ڪم ڪندس، پر في الحال هينئر ڪم جو مون کي نه چئو، جڏهن آئون ڪم ڪرڻ تي آيس آئون پاڻهي ڪم ڪندس. ته ماء چوڻ لڳي ته ابا هاڻي ڪم تون پاڻهي الائي ڪڏهن ڪندين؟ ڪم ڪار ڪندين ته سڀاڻي توکي ڪم ايندو، اسان کي ڇا ڪندين؟ اسان جي جيسودو حياتي آهي توکي کارائينداسين پيا ۽ اسان جي موئي کان پوء تون هوندين سورن ۾. سو نيٺ ڇوڪرو هجي نڀاڳو، سو نه ڌنڌي جي نه ڌاڙي جي، ائين ئي رڳو پيء به جٺون ڪرڻ لڳو، سندس ماء به جٺون ڪرڻ لڳي ڇوڪري کي، پر ڇوڪري کي بنهه اثر نه ٿئي. هڪ چڪر ماء چوڻ لڳي پنهنجي پٽ کي ته ابا هاڻي ٻيو ڌنڌو ته نٿو ڪرين پر پنهنجي در تي هي چار ٻڪريون آهن، ٻيو نه وڃي انهن کي چاري اچ، ڪنهن جهنگ ۾ وڃي چاري اچ جو ڪجهه اهي ته سوليون هجن، سکيون هجن، ٻيو ته پنهنجي در تي ڪجهه آهي ڪونه، اهي ئي چار ٻڪريون آهن، وڃي انهن کي چار. سو نيٺ ڇوڪرو چوڻ لڳو پنهنجي ماء کي ته امان ٺيڪ هي ڀلا آئون اهي چار ئي ٻڪريون آهن، انهن کي وڃي جهنگ ۾ چاري ايندس. سو انهي ڇوڪري جو پيء ۽ ماء چوڻ لڳا انهي ڇوڪري کي ته خيال ڪجان فلاڻي هنڌ ٻيلو جيڪو آهي جهنگ جيڪو آهي اڏانهن هن ٻڪرين کي ڪاهي نه وڃجان اتي زناور وغيره جام آهن شينهن وغيره بگهڙ به آهن متان پاڻ واريون ٻڪريون کائجي وڃن ليون. سو ڇوڪرو چوڻ لڳو ته آئون ائين ڪونه ڪندس انهي جهنگ ۾ منهنجو ڪهڙو ڪم جو انهي ٻڪرين کي آئون ڪاهي وڃان. سو نيٺ اهو ڇوڪرو ٻئي ڏينهن ٻڪريون ڪاهي چارڻ جي حوالي سان نڪتو جهنگ ۾. هاڻي ڇوڪرو وڏو نڀاڳو سو نه رهيو. پنهنجي ماء پيء جي جيڪا ڳالهه هدايت جيڪا چئي هئي سا انهي جهنگ ۾ نه وڃجين زناور وغيره نه پر ان تي عمل نه ڪيائين نيٺ انهي ٻڪرين کي ڪاهي انهي جهنگ ۾ ويو ته قدرت سان اهي شينهن بگهڙ انهي جهنگ ۾ هجن سو انهن ڏٺيون ٻڪريون سو اهو بکايل سو انهن ڪئي ڪاهه ان ٻڪرين تي، سو ان ٻڪرين کي کائي آ اهي بگهڙ اهي شينهن. هاڻي ان ويچاري غريبن وٽ هيون ئي چار ٻڪريون در تي، سو اهي ئي چار ٻڪريون کائجي ويون. هاڻي ڇوري نڀاڳي گهڻي هيڏانهن هوڏانهن ڪيا، مگر پنهنجي جان بچائي نڪتو، ٻڪريون ته کائجي ويون. ڇوڪرو آيو پنهنجي ماء وٽ، پنهنجي پيء وٽ. هاڻي پنهنجي ماء وٽ آيو، پيء ته هجي نه، پيء به ٿوري دير کان پوء ڪم ڪار جي حوالي سان ويل هو، سو به اچي پڳو. سهڪندو سهڪندو اچي ڇوڪرو پنهنجي ماء کي چوڻ لڳو ته امان ٻڪريون پاڻ واريون کائجي ويون. ته ماء چوڻ لڳي، ڀيڻا نڀاڳا تون ڇا پيو چوين، ٻڪريون هيون ئي در تي، چار پنج ٻڪريون هيون در تي، سو به کائجي ويون، ڇا ڪٿي ڪاهيو ۽ ڪير کائي ويو؟ سو ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ته امان مون ته ٻڪريون چاريون پر اهي ٻڪريون بيٺيون ڪونه، سو ويوليون انهي جهنگ ۾، مون گهڻي ڪوشش ڪئي سو اهي شينهن بگهڙ هئا جيڪي انهن ٻڪرين کي کائي هليا ۽ آئون پنهنجي جان بچائي هتي ڀڄي آيو آهيان. سو نيٺ اهو ماء اها پيء هن جا جٺون ڪرڻ لڳا ۽ چوڻ لڳا ته نڀاڳو ۽ وڏو ڌنڌو توکان ڪو پڄي ڪونه ٿو، هڪڙو ڪم توکي ڏسيو هوسين، اهو به چار ٻڪريون در تي هيون، اهي به کارائي آيا آهين. سو نيٺ جٺون وغيره جام ڪيون ۽ چوڻ لڳا، تون اسان جي ڪنهن ڪم جو ڪونه آهين، اسان جي در تي هيون چار ٻڪريون سو به مارائي آئين، تون اسان کي کپين ڪونه ٿو، اسان جي گهر منجهان نڪري وڃ. سو نيٺ چڱي خاصي ان جي حالت ڪيون، جٺون ڪيون ان کي، سو ڇوڪرو به اهو ڪاوڙجي اتان پنهنجي ماء پيء کان نڪتو. هاڻي گهر ڇڏي نڪتو. هاڻي هلندو ڦرندو هلندو ڦرندو اڳي زماني ۾ ڳوٺ وغيره ايترا ڪونه هوندا هئا، جهنگ وغيره تمام جام هوندا هئا. سو هاڻي آيو جهنگ ۾ هاڻي هجي به بکايل. هاڻي هڻندي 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 ڪنهن اهڙي علائقي ۾ پڳو اتي هڪڙي ندي هجي اتي ان ندي وٽ ان درياء چئجي يا ندي چئجي اتي هڪ مهاڻو مڇيون پيو جهليندو هو. مهاڻو مڇيون پيو جهليندو هو هن کي به ڏاڍي بک لڳي ۽ چوڻ لڳو ته وڃان ان مهاڻي وٽ اهي مڇيون وغيره جهلي پيو اهو من ڪو ڏي ڪو پچائي وغيره کايان يا مان ان وٽ ڪو کاڌو وغيره هجي ته کايان. سو هاڻي اچي ان مهاڻي وٽ پڳو ته مهاڻي جي رڇ ۾ اچانڪ هڪڙي مڇي لڳي، تمام وڏي مڇي هجي، سو اهو مهاڻو ٿورو پيرسن ماڻهو هجي، ان کان رڇ ڇڪجي نه، ان ۾ مڇي هجي، تمام وڏي مڇي هجي، ان کان ڇڪجي نه. هاڻي هي ويٺو اتي مزو پيو ڏسي ان مهاڻي جو، مهاڻي جي ڇڪ ڇڪان هجي انهي رڇ کي. سو نيٺ مهاڻو چوڻ لڳو، ڀڻيا نڀاڳا، نوجوان آهين، هٺو ڪٽو آهين، آئون پيرسن ماڻهو رڇ کي ڇڪايان پيو، هليا تون مون سان ڪجهه مدد ڪرا. سو ڇوڪرو چوڻ لڳو، آئون توسان مدد ته ڪريان ٿو پر مون کي کاڌي لاء ڪجهه ڏيندين سهي؟ ته ماڻهو چوڻ لڳو، ها توکي آئون ڏيندس. سو هاڻي اهو ڇوڪرو آيو انهي مهاڻي سان اهو رڇ ڇڪائڻ لڳو، مڇي تمام وڏي هجي، رڇ ڇڪائڻ لڳو ڇڪائڻ لڳو ته رڇ هن ٻنهي کان ڇڪجي نه، مڇي تمام وڏي هجي، سو مڇي ڦٿڪي انهي رڇ ۾ ته هنن کان ڇڪجي نه. سو مهاڻو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته هاڻ تون هيئن ڪر هن رڇ منجهان هٿ نه ڪڍجين ته جهليو ويٺو هجين آئون وڃان ٿو ڪا اهڙي شيء کڻي اچان جو اتان هتان هني ڪو لڪڙو ڪو ڪايو اهڙو کڻي اتان هتان هن مڇي کي اتي ماريان رڇ ۾ پوء هن جو زور هٽي ويندو هليو پوء هن کي پاڻ ڇڪي وٺندا. ته ڇوڪرو چوڻ لڳو انهي مهاڻي کي ته ڀلي ٺيڪ اهي مهاڻو ويو ڪا اهڙي شيء وغيره ڪو ڪايو ڪو لڪڙو ڪو اهڙي ڪا شيء کڻڻ جي لاء ان مڇي کي مارڻ جي لاء سو مهاڻو هليو ويو. هاڻي ڇوڪرو رڇ کي جهليو بيٺو هجي، مڇي ان ۾ ڦٿڪي پئي ته اتي قدرت سان مڇي ڳالهائڻ لڳي. مڇي ڳالهائڻ لڳي ۽ ڇوڪري کي چوڻ لڳي توکي واسطو اٿئي الله جو مون کي ڇڏ، مون مان هٿ ڪڍ، منهنجا سنها سنها ٻچا آهن، هي مهاڻو مون کي ماري ڇڏيندو. سو وڃي ڇوڪري کي اچي ويو رحم دل ۾، سو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي، تو منجهان آئون هٿ ڪڍان ٿو. ته مڇي چوڻ لڳي، تون مون مان هٿ ڪڍ، آئون پنهنجي ٻچن سان وڃي ملان، هي مهاڻو مون کي ماري ڇڏيندو. ۽ ڪڏهن به توکي زندگي ۾ ڪم پوي ته مون کي ياد ضرور ڪجان، تنهنجي ڪم آئون ضرور ايندس. سو نيٺ انهي ڇوڪري انهي مڇيء منجهان هٿ ڪڍيا، انهي رڇ منجهان، سو مڇي ته وئي هلي. هاڻي هتي مهاڻو آيو، ڏسي ته هي ڇوڪرو ائين بيٺو هجي، رڇ هٿ منجهان ڇڏايل هجي. سو مهاڻو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڏي خبر رڇ منجهان هٿ ڪڍي ڇڏي ڇلا؟ ته اتي ڇوڪرو چوڻ لڳو انهي مهاڻي کي، يار تو دير ڪئي، هاڻي مون کان هي رڇ جهلجي نه، مڇي اچي تمام جام ڦٿڪي، سو مون کان رڇ ڇڏائجي ويو، مڇي ڀڄي وئي هلي. سو ماڻهو به ڪرڻ لڳو ان تي لعنتون ۽ ٿڪ پڄو جي تون آهين ڪنهن ڪم جو ڪونه. سو نيٺ ٻنهي کاڌي پيتي لاء هن کي ڪجهه ئي ڪونه ۽ ڪئين انهي ڇوڪري کي روانو. هاڻي ڇوڪرو به اتان ٿيندو وري هڻندو هڻندو ۽ چوڻ لڳو ته من ڪو ڳوٺ وغيره ڪو گڏجي وڃي وڃان ڪٿي ڪو ماني وغيره کايان بک مران ٿو. جهنگ هجي تمام جام هاڻ هڻندو هڻندو ڪنهن اهڙي علائقي ۾ پڳو اتي ڏسي ته هڪ تمام وڏو نانگ، هي نانگ ننڍا چئجن، هي ڪارا وارا نانگ اهڙا نه هجن پر نانگ تمام وڏو هجي، اجگر چئجي يا وڏي ڊمڻ ڀلا چئجي سو اهو نانگ هجي، هڪ وڏو ٿڙ هجي، تمام وڏو ٿڙ ڪنهن وڻ جو ٿڙ هجي ان منجهه وٽ ڏيندو ان تي چڙهندو وڃي ۽ انهي ٿڙ جي مٿي ڳجهه جا ٻچا هجن، آکيرو هجي ڳجهه جو، ٻه ٻچا هجن اتي آکيرو هجي، سو وڃي پيو اهو نانگ انهي ٻچن کي کائڻ. هاڻي ڳجهه جيڪي انهي ٻچا ته هئا پر انهي جا ماء پيء اهي هئا ڪونه، نر مادي اهي هئا ڪونه، ٻچا هئا. سو ڇوڪري جڏهن اهو لقاء ڏٺو ته سو چوڻ لڳو ته هي نانگ هني ٻچن کي کائي ويندو هليو. هني ٻچن جي آئون زندگي بچايان. سو نانگ انهي ڪاٺي کي ويڙهيو پيو هجي. سو هي ڇوڪرو سوچڻ لڳو ته هن کي مارڻ سولو آهي، هي ڪاٺي ۾ ويڙهيو پيو آهي. ڪا اهڙي شيء کڻي اچان. سو ويو هڪڙو وڏو ڪايو کڻي آيو. اچي ان نانگ کي هڻڻ لڳو، وارو وار ٿي وئي ان ڪاين جي، سو نانگ به انهي ڪاين ۽ انهي لٺ جي زور تي وڃي جيڪي هنيا انهي ڇوڪري سو اهو نانگ مري هليو. سو هو ٻچا به ڏسڻ لڳا ته ايتري ٽيم ۾ انهي ڳجهه جا جيڪي ٻچا جيڪا انهن جا هو ماء پيء به اچي حاضر ٿيا، سو انهن به ڏٺو ته نانگ هيٺ مئو پيو هجي، ٻچن به سڄي حقيقت ڪري پنهنجي ماء پيء کي ٻڌائي ته هني ڇوڪري جان بچائي اهي جي اهو ڇوڪرو نه هجي ها ته هي نانگ اسان کي کائي وڃي ها. سو اهي ڳجهه چوڻ لڳا انهي ڇوڪري کي ته تنهنجيون مهربانيون تو اسان جي ٻچن جي زندگي بچائي تون نه هجين ها ته هي نانگ کائي وڃي ها. پر ڪڏهن به زندگي ۾ ڪم پوني ته ياد ضرور ڪجان. ته ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ. سو ڇوڪرو به انهن کان ٿي موڪلائي وري آيو. واپسي انهي جهنگ ۾ اڃا هلي پيو. هاڻي جهنگ ۾ هلندي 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 نيٺ جهنگ کٽي ئي نه. هاڻ اچي اهڙي جهنگ ۾ پڳو اتي لومڙي جا ٻه ٽي ٻچا هجن سو اچي هن کي ڦري آيا. ننڍا هجن اچي يا ننڍڙا هجن اچي هن جي پانچن منجهان جهلڻ لڳا، ٽنگ منجهان جهلڻ لڳا، ڇڪ ڇڪان هجي. سو ڇوڪرو چوڻ لڳو هي لومڙي جا ننڍڙا ٻچا مون کي ڇو ڇڪين پيا؟ سو نيٺ ڇوڪرو چوڻ لڳو ته هاڻ ڏسان ڀلا هي مون کي ڇڪيو ڪيڏانهن ٿا وٺيو وڃن. سو نيٺ اهي ٻچا ڇڪڻ لڳا، ڇڪڻ لڳا، ڇڪي ڇڪي اچي پنهنجي ماء جيڪا هنن جي لومڙي هئي سا ان وٽ وٺي آيا. ڇا هي ڇوڪرو ڏسي ته اها لومڙي ڪنهن شڪاري جي ڪوڙڪي ۾ ڦاٿي پئي هجي. هاڻي شڪاري وغيره اهي ڪوڙڪيون وغيره هڻندا آهن ڪو جانور ڪو زناور ڦاسائڻ جي لاء ته لومڙي ان ٻچن جي ماء اها ان ۾ ڦاٿي پئي هجي. سو ڇوڪري اهو لقاء ڏٺو ته هي مسئلو آهي تڏهن هي ٻچا مون کي وٺي آيا آهن هي لومڙي جي مطلب ته جان ڇڏايان هتان، نه ته شڪاري اچي ويندو ته هن کي ماري ڇڏيندو. سو نيٺ انهي ڇوڪري انهي ڪوڙڪي منجهان ان لومڙي جو جيڪو پير اها ٽنگ ڦاٿل هئي سا اها ڪڍي. سا لومڙي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته تنهنجيون مهربانيون، تو منهنجي زندگي بچائي، منهنجا ٻچا ننڍڙا هئا، جي شڪاري اچي ها ته مون کي ماري ڇڏي ها، منهنجا ٻچا رلي وڃن ها. پر پر ڪڏهن به زندگي ۾ ڪم پوني ته ياد ضرور ڪجان. سو ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ڇوڪرو به بکايل هجي، اڃايل هجي، سو هڻندي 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 نيٺ هڪڙي بادشاهي ۾ اچي پڳو. ان بادشاهي جو هڪڙو تمام وڏو ڳوٺ هجي، اچي اتي پڳو. سو هڪڙو ٻه ماڻهو هن کي گڏيا. سو ائين حال احوال وٺندي آيو هڪڙي ماڻهو وٽ. سو ماڻهو ويچارو مهمان نواز هجي. سو اهو پڇا ڪرڻ لڳو انهي ڇوڪري کان ته ڏي خبر ڪير ۽ ڪٿان جو آهين، ڪٿي ۽ ڇا آهي، ڪهڙو ڪم آهي. سو هي ڇوڪرو چوڻ لڳو ته يار آئون فلاڻي هنڌ جو آهيان، مسافر آهيان ۽ بک به ڏاڍي لڳي اٿم. سو آئون وري هليو ويندس، جي اڄوڪي رات مون کي ترسائين هتي کاڌو پيتو کارائين. ڇوڪرو چوڻ لڳو انهي همراهه کي، جيڪو بادشاهي ۾ رهندو هو ان ڳوٺ ۾، ته اهو همراهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، مسافر آهين تنهنجي لاء مانيون، هر شيء جام، کاڌو پيتو جام تنهنجي لاء. سو نيٺ اهو ڇوڪري اتي ماني وغيره کاڌي، اهو رات اتي رهيو، ائين ئي ڪچهري ڪندا ڪندا رهيا. سو نيٺ اهو ڇوڪرو پڇا ڪرڻ لڳو ته هني بادشاهي ۾ ڪير ڪير اهي، ڇا آهي؟ پنهنجي حساب سان پڇا ڪرڻ لڳو ته ڇوڪري جو اهو ارادو هو ته هتي ئي رهان. سو نيٺ اهو همراهه چوڻ لڳو وڃي ڳوٺ جو وڃي بادشاهي جو چوڻ لڳو وڃي ڇوڪري کي ته يار هي بادشاهي ته آهي پر هن بادشاهه جي جيڪا ڌيء شهزادي آهي سو تمام خطرناڪ آهي. سو ڇوڪرو چوڻ لڳو وڃي همراهه کي ته ڀلا اها ڪهڙي ڳالهه ۾ خطرناڪ آهي مون کي به خبر ته پوي. سو نيٺ اهو همراهه چوڻ لڳو وڃي ڇوڪري کي ته شهزادي آهي بادشاهه جي، بادشاهه ته بادشاهه آهي، هن سان ڪير منهن اٽڪائي، شهزادي ته شهزادي آهي، جيڪو چون ٿا اهو ٿئي ٿو. هاڻي شهزادي شادي ڪري نه ٿي، تمام حسين ۽ خوبصورت نوجوان آهي، شادي ڪري نه پر هن جو هڪڙو انوکو شرط آهي ۽ هن وٽ هڪڙو جادوئي شيشو به آهي. هاڻي اها شهزادي جو شرط اهو آهي ته آئون شادي انهي سان ڪندس جيڪو منهنجو هي شرط آهي جيڪو سو مڃندو. معنيٰ هڪڙي هن جو اهڙي ڳجهارت اهڙي قسم جي اهڙو سوال آهي. هاڻي ان وٽ 20 شهزادا ويا آهن پر اها شيء پوري اها شرط پوري ڪونه ٿي آهي جو شهزاديء سان شادي ٿئي ان جي. هاڻي اهي 20 شهزادا شهزاديء هٿان مارجي ويا آهن. ته هتي اهو ڇوڪرو اها ڳالهه ٻڌي حيران ٿي ويو ته اهو وري ڪهڙو مسئلو آهي اهو وري ڇا آهي؟ ته هتي اهو همراهه چوڻ لڳو ته هاڻي اها شهزاديء جو شرط اهو آهي شادي انهي سان ڪندي هن سان اهو هڪڙي راند کيڏڻي آهي. شهزادي چوي ٿي انهي شهزادي کي ته توکي لڪڻو آهي، ٽي موقعا ڏيندس، ٽي دفعا توکي لڪڻو آهي، جيڪر منهنجا سپاهي توکي ڳولي ويا ته توکي سزاء موت ملندي، جيڪر تون ٻه ڏينهن هٿ نه آئين ته پوء منهنجو اڌ راڄ ڀاڳ توکي ملندو ۽ آئون توسان شادي ڪندس. شهزادن کي ائين چوي ٿي، اهو ان جو معنيٰ سوال آهي، هڪڙي راند آهي، سو هاڻي شهزادي آهي، بادشاهه جي ڌيء آهي، جيئن انهن جا نخرا ائين ئي هو ڪن ٿيون ۽ ان وٽ جادوئي شيشو آهي، تنهن جي ڪري ڪو به ماڻهو لڪيو نٿو سگهي، اگر جيڪو به لڪي ٿو ته انهي جادوئي شيشي سان اهو شهزادي ان کي ڳوليو وٺي ۽ اهو شهزادو يا ڪو به ماڻهو مطلب ته وڃي سو ظاهر ٿيو وڃي، انهي حساب سان 20 شهزادن پنهنجي زندگي وڃائي ڇڏي آهي، سو شهزادي جو اهو انوکو حساب ڪتاب آهي. سو ڇوڪرو به چوڻ لڳو پنهنجي دل ۾ ته هاڻي مائٽن ته هونئن مون مان هٿ ڪڍي ڇڏيو آهي، گهر منجهان لوڌي ڪڍي ڇڏيو آهي، آهيان سڃون سر، ڇو نه وڃي پنهنجي اها بخت جي بازي آزمايان، من منهنجو ڪم ٿي وڃي ۽ اها شهزادي مون کي ملي پوي، پوء ته اڌ راڄ اڌ ڀاڳ ملي ويندو، پوء ته واهه واهه ٿي ويندي. دل ۾ اهو خيال ڪيائين. هاڻي رات اتي ترسيو، سمهي رهيو. صبح جڏهن خيرن جو ٿيو، هي به سائين نڪتو هاڻي ماٺي ماٺ ۾ انهي بادشاهه جي بادشاهي ۾ انهي شهزادي ڏانهن. هاڻي اچي انهي بادشاهه جي درٻار ۾ حاضر ٿيو. شهزادي به اتي ويٺل هجي، شهزاديء سان وڃي مليو. شهزاديء چوڻ لڳو ته تنهنجو جيڪو شرط آهي، تون جيڪا راند کيڏڻ چاهين ٿي، سا مون سان کيڏ. آئون توسان کيڏيندس. ته شهزادي چوڻ لڳي، توکي خبر اهي، جيڪر تون لڪندين، هٿ اچي وئين، ٽي موقعا ملندئي، ٽي دفعا. جي اگر هٿ اچي وئين ته پنهنجي زندگي وڃائي ويهي رهندين. ته هتي ڇوڪرو چوڻ لڳو، مون کي انهي ڳالهه جي خبر آهي، مون کي پرواهه ڪونهي پنهنجي زندگي جي، جي اگر توکي آئون نه هٿ آيس ته شهزادي چوڻ لڳي ته جيڪر تون مون کي هٿ نه آئين ته آئون توسان ڪندس شادي ۽ اڌ راڄ ڀاڳ توکي ڏيندس. ته ڇوڪرو چوڻ لڳو، مون کي اها تنهنجي ڳالهه منظور آهي. سو نيٺ اها شهزادي وٽ جادوئي شيشو هجي، اهو ان تي شهزادي جو بانور هجي. سو نيٺ اها شهزادي چوڻ لڳي ته هاڻي ڀلي ٺيڪ آهي، تون ڀلي وڃي لڪ، جي منهنجا سپاهي توکي ڳولي ها ته اهو پهريون موقعو آهي، جيڪر ٻئي دفعا وئين، ٻئي دفعا ڳولي ها ته اهو ٻيو موقعو اٿئي، آخري ٽيون اٿئي، جيڪر ٽئين ۾ لڀين ته پوء تنهنجي موت آهي، پوء توکي سزاء موت ملندي. ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. سو نيٺ شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته هاڻي تون ڀلي وڃ لڪ، آئون منهنجا سپاهي موڪليندس، تون ڀلي لڪ، جيڪر ٻه ڏينهن تون لڪي وئين، ٻه ڏينهن نه لڀين ته پوء توسان آئون شادي ڪندس. ته ڇوڪرو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. سو نيٺ ڇوڪرو هاڻي اتان نڪتو. شهزادي کي چيائين ته آئون وڃي لڪان ٿو، تنهنجا سپاهي ڀلي مون کي ڳولين. هاڻي اهو ڇوڪرو هڻندي هڻندي آيو سڌو انهي ندي ڪناري تي جتي مڇي هئي. اچي ان مڇي کي سڏ ڪرڻ لڳو، پڪارڻ لڳو. مڇي به اچي اتي حاضر ٿي. ڇوڪرو مڇي کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو هي آهي، هاڻي تون ڪا منهنجي مدد ڪر، تو مون کي چيو هو. ته مڇي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي. مڇي چوڻ لڳي تون هليا منهنجي پيٽ ۾. سو مڇي انهي ڇوڪري کي پيٽ ۾ رکيو ۽ پاڻي منجهه اتي ئي هلڻ لڳي. انهي منجهه مڇي ڇوڪري کي پيٽ ۾ هڻي ڇڏيو. هاڻي شهزادي وٽ هجي جادوئي شيشو. سو انهي شهزادي کي خبر پئجي وئي ته اهو ڇوڪرو فلاڻي هنڌ فلاڻي مڇي جي پيٽ ۾ آهي، لڪيو ويٺو آهي. پوء جادوئي شيشي جي مدد سان هن کي خبر پئجي وئي. سو نيٺ سپاهين کي شهزادي چيو. هاڻي سپاهي انهي جڳهه تي اچي پڳا. ڪافي سارا ماڻهو هجن ان چوڌاري اچي ان پاڻي جي گڏ ٿي ويا ۽ مڇي کي چوڻ لڳا ته ٻاهر نڪر، تنهنجي پيٽ ۾ جيڪو ڇوڪرو آهي ان کي ٻاهر ڪڍجي نه ته پوء اهو ڇوڪرو ته هونئن ويندو پر تون به مردين اجايو. سو مڇي جا سنها سنها ٻچا مڇي کي اچي خوف ٿيو، سا چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي مڇي حاضر ٿي سو انهي ڇوڪري کي پيٽ منجهان ڪڍين. ته مڇي چوڻ لڳي ان ڇوڪري کي ته مون کي معاف ڪجان توکي آئون لڪائي نه سگهيس. سو مڇي ايترو چئي رواني ٿي وئي. سو اهي سپاهي انهي ڇوڪري کي وٺي سڌو شهزادي وٽ حاضر ڪيو. بس شهزادي چوڻ لڳي ته پهريون موقعو تنهنجو ويو هليو ۽ تون ظاهر ٿي وئين. ته هاڻي هتي ڇوڪرو چوڻ لڳو ته هائو بلڪل ڳالهه صحيح پر هاڻي ڇوڪرو دل ۾ سوچڻ لڳو ته هي ته ڪم وڏو لڳو پيو آهي مڇي جي پيٽ ۾ آئون هليو ويس تڏهن به شهزادي کي آئون هٿ اچي ويس هن وٽ جادوئي شيشو جيڪو آهي سو تمام خطرناڪ آهي. سو نيٺ ڇوڪرو چوڻ لڳو شهزادي کي ته ڀلي ٺيڪ آهي هاڻي تون هيئن ڪر هڪڙي ڏينهن جي مون کي مهلت ڏي ۽ پوء سڀاڻي آئون تو وٽ ايندس حاضر ٿيندس پوء ٻي راند توسان کيڏيندس ٻيو موقعو ته شهزادي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ آهي هاڻي اهو ڇوڪرو آيو انهي ڳجهه وٽ ڳجهه کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو هي آهي انهي شهزادي وٽ جادوئي شيشو آهي هاڻي ڪيئن ڪجي ڇا ڪجي آئون ڪٿي به لڪان ٿو ظاهر ٿيو وڃان. سو ڳجهه چوڻ لڳو ته هاڻي اهو جادوئي شيشو آهي تمام خطرناڪ آهي ان کان بچڻ ڏاڍو مشڪل آهي. سو نيٺ اهو ڳجهه چوڻ لڳو ته هاڻي هينئر اهو جادوئي شيشو آهي، ان جي جڙ ڳولڻ کپي. سو ڳجهه چوڻ لڳو ته تون منهنجي پٺن تي ويهه، توکي فلاڻي هنڌ آئون کڻيو ٿو هلان، اتي هڪڙو نجومي ويٺو آهي، تمام پهتل ۽ پراڻو آهي نجومي. اتان ان شيشي جي باري ۾ خبر پئجي ويندي، جادوئي شيشي جي جڙ پاڻ ڳوليون. سو نيٺ ڳجهه انهي ڇوڪري کي کڻي ۽ سڌو ان نجومي وٽ آئي ته نجومي سان هنن جي ڳالهه مهاڙ ٿي، سو نجومي انهي شيشي جي باري ۾ هنن کي ٻڌايو. ڇوڪري کي ٻڌايو ته هاڻي هي مسئلو هيئن آهي، اتي هي شيشو ڪم ڪونه ڪندو، باقي ٻاهر ڪم ڪندو. سو نيٺ اتان ٿي ۽ ڳجهه وري جيڪو آهي سو واپسي ڇوڪري کي پنهنجي جڳهه تي لاٿو. هاڻي ٻئي ڏينهن ڇوڪرو وري شهزادي وٽ حاضر ٿيو. انهي نجومي کان ڇوڪرو ٿي آيو، شيشي جو حل ڪڍي آيو. سو نيٺ اهو شهزادي چوڻ لڳو ته هاڻي آئون ٻئي دفعا لڪان ٿو. پهرين دفعا آئون ظاهر ٿي ويس، هاڻي ٻئي دفعا لڪان ٿو. سو نيٺ ٻئي دفعا آيو انهي ڳجهه وٽ. هاڻي ڳجهه کي چوڻ لڳو ته هاڻي مون کي لڪاء. سو ڳجهه ان کي کنڀن ۾ لڪائي ڇڏيو. سو نيٺ اهو جادوئي شيشي جي مدد سان انهي شهزادي کي خبر پئجي وئي. سپاهين کي موڪليو ته فلاڻي هنڌ وڃو، ڳجهه ويٺو ان جي پرن ۾ کنڀن ۾ لڪيو ويٺو آهي. سو نيٺ اهي سپاهي اچي اتي حاضر ٿيا ۽ اچي انهي ڇوڪري کي انهي کنڀن منجهان ڪڍيو انهي ڳجهه منجهان. سو نيٺ وٺي اچي اتي حاضر ڪيو شهزادي وٽ. شهزادي چوڻ لڳي ته هاڻي ٻيو موقعو به تنهنجو ويو هليو، هاڻي بچيو اٿئي آخري. سوچي وٺ، جي زندگي بچائڻي اٿئي ته هليو وڃ، ٽي راند نه کيڏ. لڪ لڪوٽي راند ٽي نه کيڏ، جي اگر کيڏي ظاهر ٿي وئين ته بي موت ماريو ويندين. سو هتي هاڻي اهو ڇوڪرو نجوميء کان ٿي آيو، سو ڇوڪرو چوڻ لڳو ته ڪا ڳالهه ناهي آئون ٽي راند کيڏيندس. سو شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته ڀلي ٺيڪ اهي ته اچجان سڀاڻي، ٻي راند سڀاڻي. سو نيٺ ڇوڪرو اتان آيو لومڙي وٽ، لومڙي کي سڄي حقيقت ڪري ٻڌايائين ته هاڻي پاڻ کي هي ڪم ڪرڻو آهي. سو اها لومڙي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي لومڙي زمين جي اندر هن جي لاء هڪڙو گهر ٺاهي ڇڏيو، وڏو کڏو هڻي کوٽي ڇڏيو. لومڙي اها جيڪا جنهن هن مدد ڪئي هئي ڇوڪري، سڄو زمين جي اندر اهڙو گهر وغيره کڏ کوٽي اونهي کڏ معنيٰ پري هڪڙي کوٽي ان منجهه سڄو سسٽم ڪري ڇڏيو. هاڻي ٻئي ڏينهن ڇوڪرو وري ويو شهزادي وٽ، شهزادي کي چوڻ لڳو ته هاڻي آئون وڃان ٿو لڪڻ. سو نيٺ اهو نجومين کي اهو ئي ڏس ڏنو هو انهي ڇوڪري کي ته زمين جي اندر جيڪر لڪي وئين، زمين جي تهه خاني ۾ اندر لڪي وئين ته اهو جادوئي شيشو ڪم نه ڪندو. باقي ٻاهر ڪنهن به شيء ۾ ڪٿي به لڪندين ته جادوئي شيشي ۾ خبر پئجي ويندي. سو نيٺ اهو ڇوڪرو آيو اتان ان لومڙي جي مدد سان جيڪا کڏ کوٽايل هئي وڏي، ان ۾ ڍري اچي ويهي رهيو اندر اهڙي حساب سان. سو نيٺ شهزادي پنهنجي حساب سان گهڻي حيلا وسيلا ڪيا. پر جادوئي شيشو ڪم ڪري ئي نه. ڇوڪرو هاڻي زمين جي ٻاهر هجي ئي نه زمين جي اندر هجي. جادوئي شيشو ان وارو ڪم ڪري ئي نه، خبر ڇوڪري جي پوي ئي نه. شهزادي گهڻي ئي حيلا وسيلا ڪيا پر ٻيو مڙئي خير. سو نيٺ اهو هٿ نه آيو. اتي لومڙي وغيره کاڌو پيتو جيڪو هو سو اندر ان ڇوڪري کي آڻيو ڏيندي هئي. سو ٻه ڏينهن اچي مڪمل ٿيا. ٻن ڏينهن کان پوء ڇوڪرو اچي انهي غار منجهان انهي کڏي منجهان اچي نڪتو. سو اچي انهي شهزادي وٽ حاضر ٿيو ته اتي شهزادي چوڻ لڳي، تون ملهه ماري وين. 20 شهزادا اڳ ۾ آيا، ڪنهن به اها ملهه نه ماري پر تون کٽي وين. ته هتي ڇوڪرو چوڻ لڳو ته هاڻي بلڪل شرط مطابق مون تنهنجا شرط اهي پورا ڪيا، لڪ لڪوٽيون راندون توسان مون ڪيون، سو هاڻي آئون ظاهر نه آهيس، هاڻي تون پنهنجو وعدو پورو ڪر. بادشاهه به هجي، شهزادي به هجي، سو شهزادي چوڻ لڳي ته بلڪل. سو نيٺ انهي شهزادي انهي ڇوڪري سان ڪئي شادي ۽ انهي ڇوڪري کي اهو اڌ راڄ اڌ ڀاڳ ملي هليو. سو نيٺ هاڻي اهو ڇوڪرو ٿي ويو هجي شهزادو صفا معنيٰ ڪپڙا وغيره اهڙا هجن جو. سو نيٺ مائٽن جي يادگيري اچي وئي ڇوڪري کي. ڇوڪرو سڌو آيو پنهنجي مائٽن وٽ. ماء پيء ڏسن ڇوڪري کي حيران ٿي ويا ته هي شهزادين وارا ڪپڙا وغيره هي هو. سو اچي هن کي ڀاڪر پائي مليا ۽ اچي روئڻ لڳا. هاڻي اولاد کڻي ڪهڙو به ڪهڙو هجي پر مائٽ مائٽ هوندو آهي. سو نيٺ چوڻ لڳا تون اسان کان ائين ئي هليو وئين. اسين تنهنجي لاء ڏاڍا رناسين. سو نيٺ سڄي حقيقت ڪري انهي ڇوڪري پنهنجي ماء پيء کي ٻڌائي ته هي مسئلو هيئن هو، هاڻي آئون شهزادو آهيان، اڌ راڄ ڀاڳ مون کي ملي ويو آهي، هاڻي آئون پنهنجي بادشاهي هلائيندس ۽ شهزادي سان شادي ڪئي معنيٰ سڄي حقيقت ڪري پنهنجي ماء پيء کي ٻڌائي. سو ماء پيء چوڻ لڳا ته ابا هاڻي ڪهڙو به آهين ڪيئن به آهين پر آهين اسان جو اولاد آهين اسان جو پٽ آهين، سو اسان کي تو مان اميد ڪونه هئي، تون ڪڏهن به اسان سوچيو ته ڪنهن منزل تي ڪونه پڄندين پر نيٺ تون بادشاهي هلائيندين، هاڻي شهزادو ٿي وئين، شهزادي سان شادي ڪري ڇڏي. سو نيٺ اهو ڇوڪرو پنهنجي ماء پيئن کي وٺي اتي آيو، جتان اهو اڌ ڀاڳ راڄ مليل هو بادشاهي جو. اچي شهزادي وٽ وٺي آيو ۽ سڄي حقيقت ڪري ٻڌايائين ته هي منهنجا ماء پيء آهن. هاڻي پوء اهو شهزادو سٺي نموني سان پنهنجي بادشاهي هلائڻ لڳو ۽ جا ماء پيء به اتي رهڻ لڳا. سکيا سوليا ٿي ويا. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.